مسات غور کر۔ آکھیس او حالات بدلدے رہ ویندن، انسان جو بدلے ݙکھ لڳدے۔ او ہووے وعدہ توڑ نبھاوݨ دا جانی، او جند جان جو بدلے ݙکھ لڳدے۔ آکھیس کہیں گھر دا کوئی دربان ہووے، او دربان جو بدلے ݙکھ لڳدے۔ بس شاکر جیکوں یار بݨاؤں اساں، او یار جو بدلے ݙکھ لڳدے۔